اڄ فجر فجر نال ساݙے علاقے ٻہوں وݙا حادثہ تھئے۔ اللہ معافی ݙیوے، اللہ پاک رحم کرے، ایکسیڈنٹ تھئے ساݙے علاقے دے وچ۔ السلام علیکم دوستو، میں اڄ صبح صبح گھروں نکتا، میں بسم اللہ کر تے میں آکھیا انشاءاللہ دکان تے ونڄوں۔ تے وت انشاءاللہ دکان تے میں آندا پیا ہم الحمدللہ، تے رستے دے وچ ݙٹھم تے ٻہوں زیادہ دھند ہئی پئی۔ ویسے وی اڄ صبح the time ہے، ٻہوں زیادہ دھند ہی دھند ہئی پئی، انتہا توں زیادہ، ہتھ کوں ہتھ نہیں ݙسدا۔ تے میں جیوں ہی اپݨے اݙے دے وچ جیوں انٹر تھیوݨ توں پہلے ݙٹھم تاں عوام کٹھی ہئی پئی۔ میں ݙٹھے اچانک میݙے نا دماغ مطلب ہل ڳئے۔ میں آکھیا یار اے کیا تھی ڳئے صبح صبح؟ ݙٹھم ہی ونڄ تے ݙیکھاں تاں اپݨا ہک ساݙے علاقے دا رہوݨ والا ہے پیا، کھوکھر برادری دے نال تعلق رکھدا ہے، تاں اس دا ایکسیڈنٹ تھیا پیا ہے۔ میں اوکوں ݙیکھ تے بڑا حیران تے پریشان تھی ڳیا۔ میں آکھیا اللہ پاک معافی ݙیوے، اللہ پاک رحم کرے کہ ٻچہ بچ ڳیا ہووے۔ بہرحال اوکوں اوندے کن حال وال چاتا، میں اوندے کن پچھا، میں آکھیا میکوں بقایا سٹاں وغیرہ کتھیں کا شے کائنی لڳیاں، میری صرف لت تے سٹ لڳی ہے، تے لت کوں ݙٹھا میں تاں لت، اللہ معافی ݙیوے، لت بھنی پئی۔ اس توں علاوہ میں بعد ہی ݙٹھا ڳیا، میں ونڄ تے سدھا موٹر سائیکل تے ڳیا، میں آکھیا موٹر سائیکل کوں ݙیکھوں۔ موٹر سائیکل کوں جیلے ݙٹھم تے موٹر سائیکل the condition ݙیکھ تے اللہ معافی ݙیوے، بس خدا یاد آ ڳئے۔ یارا موٹر سائیکل دا ٻہوں زیادہ برا حال تھیا پیا ہے، ٻہوں زیادہ حال تھیا پیا ہے۔ الحمدللہ لڑکا بالکل اوکے ہے پیا، بس صرف لت دا فریکچر تھئے۔ اس توں علاوہ میکوں ذہن ہی سوچیے، میں آکھیا یار ہک کم کراں، میں آکھیا غریب جیہاں گھر دے بندے ہن پئے، میں کیوں نہ ہووے جو 1122 تے کال کراں۔ میں دستی اپݨا موبائل کڈھے، موبائل کڈھݨ توں بعد میں دستی 1122 تے کال کیتی۔ میں اللہ کیتے انہاں کال اوکے کر گھدی، اوکے کرݨ توں بعد انہاں میرے کول لوکیشن پچھی ہے، میں بالکل لوکیشن رائٹ ݙسی ہے۔ تاں اس توں بعد انہاں آکھیا فکس اساں 10، 15 منٹ دے اندر اندر تہاݙے کن پہنچ ویندے ہیں۔ تاں الحمدللہ او فائنلی پہنچ چکن۔ تاں انہاں آݨ تے ٻچے کوں چیک کیتا ہے، انہاں کوں مطلب ٻیا بقایا بازو شازو ہلائے نے، اس توں علاوہ اوندی لت ٻئی چیک کیتے نے، انہاں آکھیا بقایا اوکے ہے پیا، صرف ٹانگ ٹٹی ہے۔ تاں بقایا مہربانی ہوسی، میں ریکویسٹ کریندا اڄ دے موجودہ حالات دے مطابق مطلب اپݨے آپ دی حفاظت کرو۔ اس توں علاوہ دھند دے ݙیہاڑے ہن پئے، کیونکہ انہاں ݙینہاں دے وچ احتیاط نال چلݨا پوندے، کیونکہ دھند ہے پئی، ہک بندے کوں بندہ نہیں ݙسدا، تاں وت وی تاں اے روڈ دے اتے ودے ہیں، روڈ تے ہک ہوائی سواری ہے پئی، موٹر سائیکل ہے، گݙی ہے، ٹریکٹر ہے، کار ہے، کوئی چیز وی ہوائی سواری ہے، دھند دے دوران بندے کوں پتہ نہیں لڳدا۔ کیونکہ اگر اس چیز دا تساں احتیاط کر تے چلسو، اپݨی جان وی بچیسو، نال ݙوجھاں دی وی جان بچیسو۔ تاں انہاں ݙینہاں دے وچ اپݨے آپ کوں احتیاط ہی رکھو۔ تاں بقایا اگر تہاکوں ویڈیو اچھی لڳی ہے، پسند ہے، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو، تہاݙے محبتاں ہن پیا۔